یا اللہ توں مہربانی کریں میݙا مالک خالق۔ میں سپیشل ہی اویس خان واسطے میں عمرہ کراں، میݙا مالک توں مہربانی کریں یا اللہ، یا اللہ تیݙا آسرا ہے۔ بس توں مہربانی کر، تیݙی مدد دی ضرورت ہے ایں ٹائم۔ میݙا دل نکلݨدا ہووے ہا تاں میں دل کڈھ کے چاچو عامر دا شکریہ ادا کراں۔ ہا، ایں جو میݙے نال اتنی محبت کیتی ہے، مدینہ منورے دے وچ گھن کے ویڈیو چلا ݙتی۔ چاچو تیݙے میں اپݨے دل توں شکریہ ادا کرینا۔ تیں اللہ دے یار دی نگری چ کھڑ کے دعا منگی ہے، اللہ دے حکم نال قبول تھیسی۔ میں نواب بݨ ویساں، شیر بݨ ویساں۔ اے شالا توں جیویں چاچو عامر۔